ئىنساننى تائەت-ئىبادەتلەر ئەمەس، ئەخلاق پەزىلىتى يۈكسەلدۈرىدۇ. چۈنكى ئىبادەتلەر بىزنىڭ ئۈستىمىزگە قەرز. ئۇنى ئاللا تائالانىڭ بىزنى ئىنسان قىلىپ ياراتقانلىقى، پۈتۈن كائىناتتىكى ھەممە نەرسىلەرنى بىزنىڭ خىزمىتىمىز ئۈچۈن يارىتىپ، بىزنى شۇنداق ھۆرمەتلىك ئىنسان قىلغانلىقى ئۈچۈن ئۆتەشكە تېگىشلىك بۇرچىمىز، ئۇ ئىبادەتلىرىمىز. ئەمدى ئەخلاق پەزىلىتىمىز بىزنى يۈكسەلدۈرىدۇ. شۇڭا بىز ئاللا تائالانىڭ دەرگاھىدا يۇقىرى مەرتىۋىلەرگە ئېرىشىش ئۈچۈن چوقۇم ئەخلاق پەزىلەتتە يۈكسىلىشىمىز كېرەك. پەيغەمبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىبادەتنى ئەڭ كۆپ قىلىدىغان، ئەڭ مۇكەممەل قىلىدىغان زات ئىدى. ھەتتا كېچىلىرى كۆپ ناماز ئوقۇغاندىن، ئۆرە تۇرۇپ كۆپ ناماز ئوقۇغانلىقتىن پۇتلىرى ئىششىپ كېتەتتى. لېكىن ئاللا تائالا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ماختىغاندا، ئۇنىڭ ئاشۇ كۆپ ئىبادەتلىرى بىلەن ماختىماي، ئۇنى گۈزەل ئەخلاقىي پەزىلىتى بىلەن ماختىغان. وإنك لعلى خلق عظيم. سەن ھەقىقەتەن يۈكسەك بىر ئەخلاققا ئىگىسەن دەپ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىمۇ بىر ئادەم ئۆزىنىڭ ئەخلاق پەزىلىتى بىلەن كېچىسى ناماز ئوقۇپ، يەنى كېچىسى ئۇخلىماي ناماز ئوقۇپ، كۈندۈزى روزا تۇتقان ئادەمنىڭ دەرىجىسىگە يېتىدۇ دېگەن. دېمەك، گۈزەل ئەخلاق بىزنى جەننەتكە ئەكىرىدىغان ۋە ئاللا تائالانىڭ دەرگاھىدا دەرىجە قازاندۇرىدىغان بىر مۇھىم قىممەت.